ليلين عليك السنة ما أنت تبعي سملو مالتيو ليلي قاعد كحل فيه بروجرام قاعد لقاعد دمو محلفي حدا مليون قرش إذا أخلني لا تو حدا مليون ما بقى مكينك شتيلو مسدو توعى على اللدو خاصب ولا تغبي لا مالتيو سلام سلام كلهم تخطاتلتي كمير لكم أنا سلام الله كبير المسكن سلام تكون الليلة ونقولتي منه كمان تلمدنا ما عندنا ليلنا أنا عليك سي حزة ما تيزلكم مالتيو خامة قطعم كوين اللي لقاع كسوع لقاع خونتن أو مزيز أجم سوت أميو ليلة عسيئين بزح نقر لا تبلا حدا مليه هيكا لقعات حدا مليه هيكا نزي كواخت علي كونتن مخنياتو حدا مليه لقعات اللي خاص يتملط أميو محجازي يزبلز دين عيتو علن كام برانك عينتي أمجرهم باني مالتيو እና ታይክትል ያለም በቃ ካሓት ፕሮግራም ሓደ ሚልዮን ካበይ ከም ዝኾነ መኪና ክሸጥ ይልዋ ክተዓብድ ኢላ ማለት እዩ። አቃያ እውነት ልቃዓት ፕሮግራም ለየ መኪና ልሸጥ ለኹ ተደሊለ ይቐር ኢላታ ዓዳ ዓትረረብ ኢላ ንኣሌክስ ማለት እዩ። እሳለ ቅድሚ ተዛረባትና ያን እኳ ብሱሩ ለሓንቲ ደቂቃ ንዓኣት ፎትዮ ነገር ለይትፎትዮ ነገር ስራሕ ክሰርሕ አይደልን እየ ግን በቃ አይጉን ሀምና ገረት ስለነበረ ንእሽተይ ከዘናግዓ ገለታት ኢላ ምሳሌ ትርር ኢላ በቃ እንታይ ኮይነ ሓደ ሚልዮን ታኾንኩም መኪና ተደሊያ ላይ ትሽወጥ በይ መኪና ዲ ዓብያትኩም ካው ቆልዓ ታይ ሓደ ሚልዮን መኪና ታይ በቃ ገለታት ኢላ አና የራታ ማቲ እና ወይ በእውነት ሊል በቃ መኪና ትሸጥ ኮይና በቃ ተደሊና ጋዓት ዘየዓሪ ታይለ መኪና ሸጥ ፕሮግራም ናይ ጋዓት ዝሕልፍ ለኹ መኪና ይሸጥ ለኹ ሓደ ሚልዮን ኣይ ሓደ ሚልዮን 10,000 ብር ኳስ ኣይውዲ ታይኑ ጋዓት ንጋዓት ታይ ገለታት አዶ ናሌክስ እውን በቃ ማለት ኣነ እኳ እዚ ጋዓት ዝበሃል ፕሮግራም ይፈልጥ ግን መጀመርያ እየ እና በቃ ኩሉ ክዳን ሓደ ዓይነት ጫማ ሓደ ዓይነት በቃ ኩሉ ሲ ኩላን ሓደ ዓይነት ይኹን ኢና ንክድን ክትሓልፍ ኣለዋ ብሓደ ሚልዮን መኪና ከምሽጡ ኢላታ ማለት እዩ እና በቃ ትዛረብ ከላ ዓዱ ማዘሮ ንኣሌክስ ጎበዝ እያ ግን በእውነት ኣብ ሚድያ ከምዚ ኢላ በቃ ኣነስ ከማኸም ዓዱ ንኣሌክስ ከምዚ ኢለ ሚድያ ወፅየ ምዝራብስ ኣይክእሊ በእውነት ብስሩ ኣይክእል ከምዚ ኢልካ ተደቢቕካ ኣብዚ ጎን ንሳቶም ልልወልዎ ኢድና መፂና ላደግምና ኢና እምቢ ብስሩና ዓልትና ከምዚ ዓይነት ክንሰርሕና ኢለስ ብስሩ ኣነስ ይኽእል በእውነት ጎበዝ እያ እና عودنا على خيرنا خاصنا بركة تعيا من اللي عليك يا مثلا على ونيو أيو يوتيوب كنا هنا و سبسكرايب لها كنا شيرنا كنا يخنا لنا بقى نبرة تعيا مالتيو لأننا لما عندي قوت غيرات تعيا بقى إذا كنت تحلف لا كي تفشلني 1 مليون قسنالك لمكنا شتوا بقى سلك تدولون السئيو ماكينة جزاديو قالت ياكا من بلاتا ليل مالتي ليل كده وهي اللي اختزارة كلها كسترنا تعتزارة بونت بقى كل نجارسي بقى 5 خمسي بقى حاجة مسيلاك حاجة اختزارة كلها حاجة مسيلا اعتزارة وبسرو ليل مالتي إنه أنا ترى الكوية اللي قعدت ماكينة نشط له قدايكم أنا وزيو للي كام دسوا لكم حلفوا يلاس بقى كتكروا سينا مونغو عزيز أما لديك نديك زي أنا فتن كلينا ماركي خينا نعنا نفضل لنا إلى ما تمي 3 ساعة مالتي يوم إن حماتي تايل بال حماتي نايود حماتي مرحتي بتحمين فرندا بزح يبل لنا بتعمين كم زي زلت حماتي يفتر لنا بونت تعدلت لي بونت حمات كسي عرفت حماتي عدل لنا نا
حكيو أنا سي تا قعدتي كحلفسي عيدا لو خينيرة بزح وزيتات وزيسي إن بزح وزيتات لو زيسي تايل تم تصقم زيت إن إشتن يا بكان إشتن قعد مقعد بين إشتن ين تقف نجاري لي لو نجار جنزبي لي منامن ينبي أنا دسي لين قعدت كمزي في حا قلتها دسي أي حل فنيلو تخقلو يعني قص مرعى قاسي بك بتعمي يا عابي حلفنا بتعمي تاي لحد معلتي الكاسي تاي بس لحد معلتي كام زيلكا خد حل في الكا تاي التم تزعقوم محكاز لي حيشي ما انك حكي خايا خمالتي اللي كسبونة تدني اللي كس حكيو أما خامس الكا لحنت معلتي الكالي قام خلي ما يسار تسرح تاي التم لطمي وهيك صدق لي حشي إن أنا كنت قاعد كاسي بونت أنس فوتوغراف ما قال بيتشا فوتو لعب بيتشا إم بي قاعد زلوني مثلا بين قاعد كده لندلو نا ولدنا كوي قاعد عين ولدها قاعد مقعد من ما يكون يلوزو تقع تايلي وحاول تدرر كايا حاول مسح حي حرج قاعد كيتكا لتو بهالنا لتو بقى قاونا ولدنا بهالهم ذكرنا تفصلن دلي قاعد لبال بي حد مينا لو مصيني كده قاعد كتقعد حدا عينت كدان حدا عينت كنا بزح حيونا أنا وجدت بزح قاعد كده أنا سبيل كام حلاف كمتو قال لي كسلوله عند حرق في حبلهم تعوهم تاي ما يقولوا لهم لتم لتقوموا محجاز لي حشوكم ينا أنا سبيلنا أنا نحلف بك من مسي عوي بروجرامسي سؤال كهلتو بهالنا زي مرس حاجة حتى جراوت وسوق قبل خا ينبر كمان بك حاج في ناسي كم جيرنا لتم لتقوموا محجاز لي حش قلنا عليه سمعيني رالي كل حاجة خلا حفظ ختل نه ليلة وسلامني مريم تمزاخكي ليلة ماري صبو قعدت صباحني أيو بروجرام قعدت إنه عاد عادها من الناس كحن مزنيرنا لو قعدها عارف سدت رمو خينا هي سدت خينا صبو بروجرام كحل في يوم صباحنا قعدتني أيو ناولي أليكس بعلها مزيلتي صباح قعدتني أنا علي نيرو نص خمر قعدة مالتي لا بتعمل دسة هالي بونت بتعمل دسة هالي بقى عاملكم صغرين بقى حمزة عينت حدهم حمزلكم حدهم زيت سرحي دو بصراحة حدهم دو سرحي عليك ساعتهم سرحي بونت ربيجي حدكم الدساوات لهذه المسلكم لنبي عين بحرولكم بقى بقى لا أنا تدق في غنتي الدساوة بونت ديك زي أنا سزنا غرز اللهو دساوة ما بقى منقص إثيوبيا تقرايسي كم يسرحهم قالتها حلفلنا بقى اليوم هنكون أيد لينا مالتيو نعم بتعمي أي لا من دولا لو هذيك إتعين ذات دمسياتين له بتعمي هنا حدا يسفح بالكات حاسك اللي هاسي بتعمي يا بدونت هذه نشعد هذه حساس تميت تقرأي تميت قليلات هالزي بيانس كندينا أنا قلنا إننا حوسو من سحلفنا إننا كينا منقستي تبعي منو التزارو أنا قريلي منقستي تبعي استي حقز منو الحقز أنا قريلي شحد هذا معرفتي منو كأوخا هاسي ناي تقرأي ناكزو من حدارسي عانسي أحوات ناس كام ديلنا أنا عشتن غولعو قال اتولنا أختلو خلوهم أنا سلوخونات فيديو رئيسي قال اتولنا لحدنا أخذ مرسلنا قال اتولنا إلاس قال يعتلت اللخية قال يعتل لو التحان تحاس خسي كام تجيرنا عند حر العدهم اللي سكسي انتي تجور اللي خيلو انتي راح تجور الكا اسخات جور لنا بين حد أما هاي مزينا نجور الكا بك أنا إنه من يوحات ناسي مسلسلين بك زرار انقلتت بك احتسوم يعون بونت إنه هاي كرمان قصت إثيوبيا من زوم جزاهم محلنا تقرأي كاسي كام زيلين نقول عدر إلين قزارة خلاص ناس حق على سحق إخواني
እማን እዩ ህዝብና ላመረቦት ይመለስ ዝኩሉ መስዋዕት ከፊሎም ኣሕዋትና ምንም ነበልዎ ነገር ለየለ ናብ ነርጉ መረቦቶም ከይምለሱ ናብ ናብዓልቶም ቦቶኦም ከይምለሱ ኣብዚ ጥሜቲ ኣብዚ ሕዚ ሰዓት ሓሪሶም ኩሉ ነገር ሕዚ ሰዓት ኢትዮጵያ ኣብዚ ሕዚ ሰዓት ክጠሚ ኣይነበረ ህዝቢ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ግዜ ጥሜት ኮይኑ ህዝቢ ቆውዒ ዘርኣኻዮ ዘርኢ ዓውዲ ምሕፋስ ዓውዲ እኽሊ ምናምን ምሕፋስ እዩ እምበር ኣብዚ ሕዚ ጥሜት የለይ እና ኣብዚ ሕዚ ኣቃሪፀየ ድምፂ ዓሚጠመየ ነይሩ ህዝብና ግን ካብ መረቦቱ ተፈናቂሉ ንዓድማቱ በቃ ዝኩሉ መሬት ሓዲጉ ዝኩሉ ጥሪቱ ኩሉ ነገር በቃ ዓብይ ክብደት ዓብይ ከቢድ እዮም እኒኦ ህዝብና ማለት እዩ። ግን እዚ ግን ደቆም ሰዊኦም በቃ ደቆም ሰዊኦም ከምዚ ደቅካ ሰዊእኻ ንትግራይ ለዓድና ኢሎም ተሰዊኦም እታ መሬቶም እታ ገዝኦም ዝሓድሩላ መደቀሲኦም እኳሲ ተገዲፎም ማለት እዩ። እናሲ መንግስቲ ኢትዮጵያ እኳ ሻዕ ዝሓዚ ምንም መልሲ እንታይገድሽጎዋ ለኣና ከምዚ ኢልና ርኢና ደስትኡ እምበይ ኣይሓዝን በእውነት ሻዕ ሕዚ ድማ ከምዚ እያኢሉ ጎይ እውን ኣይኸደ ርዳእታ እውን ከምዚ ገይሩ መንግስቲ ኣይተባሃለ ካብ ምርኣይ መጠን ግን ይርአሎ እዩ እና ንሕናሲ በቃ መንግስቲ የብልና ለዓና ለትግራይ ልሕግዝ በብዓልትና ኢና በቃ ትናዓልትና ግዜያዊ ምምሕዳር እኳሲ በቃ ምንም ታይሞ ማነ እንታይ እዮም ዝሰርሑ ዘለዉ ተዓድና እኳ ሰላም ይፈጠሩልና ካብቲ መረቦቶም ትልብላዕ እቲ ኩሉ ነገር ትነበረ ዝጠፍአ ኩሉ ዝተገፈፈ እሱ ምምላስ ከይቃርስ እታ መኖሪኦም እታ ሓሪሶም ዝበልዑላ ግራቶም እታ ገዝኦም ናብታ መረቦቶም ምምላስ ለኽስእኑ ንምንታይ እያ በቃ ትግራይ ስንዲ ንምንታይ ናማ ዝኩሉ መስዋዕት ደቆም ከምዚ ኢሎም ለዓድና ሰላም ክኾን እያ ኪዱ እንታይ ደኣ ዓድኹም ዘይትሕሊ ደማታ ክትኾን ኢኹም ኢሎም ደቆም ኣወፊዮም እሳቶም ካዕብስ ለዓድና ኢሎም ተቃሊሶም ኣብ ሞት ሓደጋ ኣብ ትስዋዕ ተሰዊኦምሲ ከምዚ የረና ምንታይ ድምፂ እዮም ዝኣትየኒ ስኦኒ እቲ ድምፂ ኣትየኒ ኣሎ ከምዚ ኢልካ ክትሪኦም ከለኻ ወለድና ግን ብጣዕሚ በቃ ልብኻ ይሰብር በእውነት ልብኻ ይሰብር እና ብጣዕሚ እያ ነሲ ወለዲ ተዛሪቦም ብሰምዖም ሲኢነስ ህፃውንቲ ቆልዑ ካልእ ተወልና ክብላ ከለዋ ኣነስ በኸየ በእውነት ነቢዐ ተሰሚዑውን መረበትና መልሰና ገዛና መልሰና ኣብ ጥሜት ዋ መደቀስ ያው ፀሓይ ክረምቲ ማይ ክወቅዕ ከሎ ኬላ ኣደዳ ዝብኢ እስቲ ዝብኢ ጎቲቱ ንቆልዑና ልዕሊ ጎቲቱ ናዋሰደስ እንታይ ናብራ እዩ እንታይ እዚ ሃመይልካ ኢኻ ትግራይ ዓደይ እያ ትብልሲ በቃ እዚ ኣብ ስደት ዘለናሲ እዚ ናረአናሲ ቆልዓ መደቀሲ ሲኢኑ ቆልዑ ዝበልዑ ጎልሰትይዎ ሲኢኑ ማይ ናብ ዝባኖም ላፈሰሰ ካብኡ እሱ እኳ ከይቀርስ ዝብኢ ጎቲቱ ናበልዖም ዝብኢ ጎቲቱ ናወሰዶም እንደእዮም ብዙኢ ተበልዖምና እኒሁ እንደእዮም ብዙኢ ሞቶምና እኒሁ መንግስቲ ንብሎ እኳ ጨነና መንግስቲ ሰማዕተ ሰኣናሲ ስሳትና ንዕበ በቃ ባሕልትና ንዕበ ኣሕዋተይ